سون جگر يل مدينة واتن تمن مسجد نووي کے نماز کو زیادہ تڑب واتن اس کر گسو خواد کس مدان وہ گیا ٹھیک کیا ہو جو تتن میوز تل تم میں سد گس نہیں کی تم میں چ سوت گس نہیں کی سکس سن ایک وات نہیں نفع نہیں ایک وات نہیں هاي غاي سميوس هجرة أسودس متعلق جو عام جدي قيامت جو دو غواهي مؤمنان متعلق إمو كور متعج بسم الله الله گو آت متعلق آئے عظمت بيان کرن مگر عمر بن خطاب رضي الله تعالى عنو هم غاي آت قاس هجرة أسودس بروكن کھنا اے هجرة أسود نچو چتا نفع واتنا ان اختیار نچو چتا نقصان واتنا ان اختیار اگر نچو اجنش واجد فنن دشت مبارک توت دلت بڑ متاسے بسم الله يا الله اکبر رسول کریم صلی اللہ علیہ وسلم زہوئی کرین یکم فارو کے رضی اللہ تعالی حالانکہ امی سوچ سوچ تواب شروع گسا حالانکہ ون چھ آمد چھ جنت اندر قیامت انن اس کے برعکس احد کے میدان میں اسی سرزمین کی مٹی میں مدفون وہ میرے صحابہ میرے مینن چشمن ان شہجار مگر والله الذي ومتي نفعنا نقصان حتنا سوات نائت هو نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا مرشدنا حادينا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا ودائيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما الا فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يقول الله تعالى وتبارك في الفرقان المجيد والقرآن العظيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
يا أيها الذين آمنوا اتقوا الله يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا اللهم اشفنا واشف أمراض الحاضرين اللهم ارحمنا وارحم عيالنا وارحم أولادنا وارحم مسلمين في كل مقام اللهم يا قاضي الحاجات اقضي حاجاتنا اللهم يا دافي البليات اقضي بلياتنا اللهم يسر أمورنا وحصل مرادنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب النار ومن فتنة المحيا والممات ومن فتنة المسيح الدجال اللهم من أحييته منا فأحييه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان اللهم أجرني من النار اللهم إني أسألك درجات الأولى من الجنة ونعوذ بك من النار اللهم اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربياني صغيرا واغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منه والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين سری حمد ثنا تعریف تمہید تحلیلات تذکرات تسبیحات بزرگی بلندی برتری کبریائی شان ولس عظمت ولس لا شریک لا دوال بے مثال پروردگار عالمین اس ہمس متعلق سون ایمان چکی الوہیت اس ربوبیت اس اسماء و صفات اندر لا شریک یم سن حمد ثنا شکر بیان کرن خطبہ کس آغاز اندر اس زانن چھ طریقہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا جی یلتی خطبہ جمعہ کے آغاز اس کرن سن امام صلی اللہ علیہ وسلم یلتی خطبہ جمعہ واعظ نصیحت اس کرن سید المرسلین صلی اللہ علیہ وسلم گوڑو اس اللہ تعالیٰ سن تعریف بجانن حمد بجانن سنا بجانن گوڑو اس اللہ تعالیٰ سن دی لا شریکیت اس گوہی دیون گوڑو اس پروردگار عالمین سن دی لا زولیت اس گوہی دیون لہذا مٹت فرض زوینت ذمہ داری زوینت خود بکی شروعات اندر رب سن حمد ثنا تو تعریفن سویت اسن بے شمار درود سلام درود رحمت درود برکات برزات اقدس و اطہر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حمد ثنا تو درود سلام پت امام مسلم رحمت اللہ علیہ چھ پن کتاب اندر درج تومت جابر رضی اللہ تعالی عنہ چراوی فرماون واز جمعہ دو پرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خطب جمعہ شروعات امی چی نشان دہی تو امی چی خبر چیس دیون جابر رضی اللہ تعالی عنہ جابر رضی اللہ تعالی عنہ چھ مشہور صحابی رسول کریمن صلی اللہ علیہ وسلم
يهي فرماون كانت خطبة النبي صلى الله عليه وسلم يوم الجمعة جمعة دو اوش خطب فرماون خطب ارشاد فرماون جناب محمد رسول الله صلى الله عليه وسلم يحمد الله وينسى عليه فرماون غنيت اوش الله تعالى سن حمد بجان غنيت اوش امام قائنات جناب محمد رسول الله صلى الله عليه وسلم يمن پروردگار عالمين فرمو يا ايها الذين امنوا اذا نودي للصلاه من يوم الجمعه آت آيات مقدس استت آيات مباركات کس تناظر سندر خطبه جمعه فرض گشن پت خطبه ممبر مباركس پت جمعه دو تشریف اشرف اینت جابر رضی اللہ تعالی عنہ پننے خطبہ جمعہ کے آغاز اس کرن اللہ تعالی سن حمد و ثنا سوئی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون وقد الا صوت امپتوس حنا تیز گسن آواز امپتوس حنا آواز ہرر سبدن كلام سوز حنا آواز تیزر ایون جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم بلکہ فرماون روئے مبارکس پیڑوس حنا سورکی ایون اتیوس کرن اعلان یقول اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ دنیا کیو لوکو بہترین کتاب چ بے شک بہترین نصیحت بے شک احکامن کتاب لا ریب فیہ کتاب شک و شبہات و نشپاکت منزہ کتاب فإن خیر الحدیث کتاب اللہ بہترین کتاب بہترین نصیحت بہترین کلام چھو اللہ تعالیٰ سن کلام یعنی قرآن مجید قرآن مجید چی دنیا سا کتابا یس کتاب ہی دنیا کتاب نزول سبدن واجنی کتاب یعنی تورات چھ نزول سپزمت انجیل چھ نزول سپزمت یا سوپ ابراہیم سوپ موسیٰ یمت سوزمت رب العالمین مگر یمن سارنی کی کلامن اندر چھ ساری خود عظمت ووش کتاب ساری خود فضیلت واجین کتاب ساری خود متبرک کتاب ساری خود فضیلت ساری خود فضیل بلیغ واجین کتاب سگئی قرآن مجید دنیا چ تمام کتاب یم نزول سبدی تم گئی منسوخ یل اللہ تعالی سوز قرآن مجید در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوی فرموک الا فإن خیر الحدیث کتاب اللہ ساری خود بہترین نصیحت ساری خود بہترین عظیم متبرک مقدس کتاب سچ قرآن مجید كازي دنيا كان لوكان او تشالنج كارن دنيا كان لوكان او تشالنج كارن قيامت كي سباستا يمن قرآن مجيد اس متعلق شك شباسا يمن دلس اندر شك شبهات تمن او تشالنج كارن يا يم دبن نسا ام بغار چ فلاني فستاني كتاب تمن او تشالنج كارن توي اينو آتش اخ كتاب پدا ون نا اخ سور فاتو بسورة من مثل ہے توي سميو ساري پت بنايو اخ سور قرآن مجيد ام قرآن مجيد كيو سورو مطابق آتشو اخ سورا بنايو پدا من رو پانے دنیا كيو لوکو اگر توي ساري سميو اگر توي ساري ٹکنالجي اينو اگر توي سوري سائنس اینو اگر توی سوری مال دولت اینو اگر توی سوری دماغ اینو اگر توی سوری قوت اینو پدپو اس بناو قرآن مجید سو اک سور کیا ہے کیون بانا رب دیون چلیں کیا ہے کیون بانا کیا جی یہ چھ سا کتاب یہ کتابی محافظ نزول کرن وولتی
نازل کرن وول تت نزول پت امکن حرفن امکس مانس امکن آین امکن سورن پانے حفاظت کرن وول ذات ذل جلال حضرت اللہ فإن خير الحديث كتاب الله ام پت فرمان وخير الحديث هدي محمد صلى الله عليه ساركوت بهترين وحش انسانس ساركوت بهترين من حج انسان سن كوتر ساركوت بهترين وات سود وات سچ سوي وات يس حيث آو جناب محمد رسول الله صلى الله عليه وسلم يعني اخش زندگي هند کامیابی خطر انسانس قرآن مجید بے قرآن مجید شرح صحیح عادیث مبارک یم درمی چازدان دروبشان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ شاید تک نمی سمجھاؤن مولانا نوانا دا قول من پیرن فقیرن یا امیرن قر کلام طول بر قرآن سنت سوچ میں آ رے صحیح بہترین ترکڑ قرآن مجید جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات پکن پکن وول کامیاب ات نبر نیرن وول ناکام سو دنیا ٲسِن یا سو آخرت ٲسِن یم چھ زٕ چیز ات پکن وول پتہ پتہ دنیاس اندر تہ آباد اور آخرتس اندر تہ آباد بظاہر وچھو ٲسۍ دپن نہ حظ فلانی نافرمان فستانیو نہ ایمانی اونمت نہ حظ تمے آباد تمے امیر تمن جہازیو تمن بلڈنگیو تمن پونسیو اگر تہ تم نزدیک گش تم دپو ہے دنیوک امنا چھا تہ تم بے قرار تم بے قرار تمن امنا آسن تمن چینا آسن تمن قرار آسن تمو پرے تم پریشانیو مز آسن ولی میں تاد برعکس اگر اکس غریب مومنس نش گسیو تو تاد برعکس اگر اکس غریب مومنس نش گسیو یمس قران اور بے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمس یم زچیز دولت ال تمس نزدیک گسیو سدا پہ دلک تے قرار ہے چین ہت دنیا ہز آباد تمس آسن بظاہر دوت پتل خبری گسن دبن الحمدللہ تعریف رب العالمین تمس کون سے اشناول تمس یاد پیون یل دنیا سندر تکان تکلیف واتم یل صبر کر یل تکلیف اپناو تتھے پٹ اس پٹ ہچنو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمس یاد پیون اگر تکلیف مز واپس آس دنیا اس بی تتھے پٹ آس بناو پاک تو صاف اس پٹ ماجن نے چوزون پاک تو صاف فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر یہ مز دراس واپ تکن تیل تی بنائے میوئی یہ دوت کفار تو کفار گنانون گناہو نش کریں مغفرت رب العالمین رب آز کر سوئن گناہ تیما رب آز کر سانن دادن تی شبا آز کر سانن اندرمن دادن شبا آز کر سانن نبرمن بیمارن شبا رب آز کر حوزر بیمارن شبا آز کر گوئی بیمارن شبا آز کر لالاج بیمارن شبا آز کر ہسپتال بیمارن ان شبا از کر پریشانی نش آزاد از کر مشکلات نش آزاد از کر مصیبت نش آزاد رب العالمین از سل بے اولاد نہ اولاد اے اولاد دن والے اچ کمزور چان دربار جمعہ چ عظیم گڑی جمعہ کس خطبہ سندر چ چان دربار کرن از سوز بے اولاد نہ اولاد از سوز بے اولاد نہ اولاد آمین یا رب العالمین یہ میں زچی چھو واللہ امر قرآن مجیدن وہ یلتم گھبرے بدر کس میدان سن
ییل تم پریشان گئی بدر کس میدان اندر رب العالمین دب گئے تم گابرو امن دیو تئی پروردگار عالم حالانکہ تم بامبرائے عقل ہے کیا سا ہے اوڑے چھ سانس ہے اوڑے چھ سانس اچھ ترہت ہے یہ گو آئیکس آخ آئیکس زو آئیکس تریت تیل تو ہرین آئیت یل تمو دنیا کے اصاب دنیا کے نظریہ سپیٹ رایا ہے پانے عقل تیل تم عقل دیت تمن بے مانی تم عقل دیت تمن بے قراری بے چینی اوے ون میں امن چھو نو اللہ میلن دنیا کے پونسو دنیا کے مال دولت سو دنیا کی چین سو دنیا کی قرار سو اتنا تمن میلے آئے قرآن مجیدن دو تہنین دلن ہن حال تمن بابرے تم دل مبارک صحابت الکبار رضوان اللہ تعالی علیہ مجمع قرآن مجید ابن ہے بابرن والو ولا تہنو ولا تحزنو انتم الاعلون ہے کامیابی میلو توئی مگر ان کنتم مومنی شرط تھوئی نیت یل توئی دلدار بینیو یل توئی پت پت پکنوال بینیو قرآن مجید است جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیون بھامبری آئی دل ایک یارن کریا وارس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ خام تلو ہوا ٹیلی پیٹ یہ خام یہ ٹینٹ تھاو ٹیلی پیٹ نبی علیہ السلام فرموز کیا ہے جی فرموز اکل چھو وانن اشتی ترے ہاتھ تروہ پندہ اردہ وہ اوڑ چھو ساس کھوٹ زیادہ تعداد یل تیمو اکلے پیٹ پرکو تیل ونک اسنا جیمو شاید وہاں پس مہدان مز اکل چھوانا نہیں ہے کج پوش آن آخ پوش آئی کس آخ پوش وائی دون تی مگر اکیسا جن ترخوت زیادہ ہے اس اس کج مو واپس وہیں تلو یہ ٹیلی یہ ٹینٹ یہ تھا وہ ٹیلی پیٹ یہ لیس امکلو سوریز بادرس مز تو یہ زوجہ ٹیلی ہم طرف بون تو یہ گشو مجین مجین ورکرن تو حفاظت گو یل تیمو اکلی پیٹ پرکھو یل تیمو پرنے اکلی سوچ تیم اکلی دو پک شاید بچون توی مگر رب اندبک ولا تہنو ولا تزنو انتم العلون حیو تیم بامریو تیم کیو کھو تیم گشو گم گیر تیم مبریو تیم بریو گم گم اتحمو نجدی وازو دی رب العالمین لا مبرو گم کامیابی میلو تیو مگر ان کنتم مومنین مگر شرن چیل تی پت پت پکیو آخر رب العالمین سنس قرآن اس بی محمد رسول اللہ صلی اللہ علیہ اوید براب المومن یمنیا ایوہ الذین آمنوا لا تقدموا بین ید اللہ و رسول حیو مومنو تو یہ جون برونگ سن تو یہ جون پیش قدمی کرن تو یہ جون پنی اقل دوڑ راول تو یہ جون پن علم دوڑ راول رب العالمین سنس کلام از برو بیتات کلام سجدراو از دہان درب شان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھو رب دا پن فرض کرن مومنن حکم کرن مومنن دمن جو ایمان زندگی چھو گزارے مسلمانیت زندگی گزارے مبارک تو انو ایمان مگر شرط چھو تو ایک گزو نبرو آخ رب العالمین بے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ یہ کو برو پاکن دروڑ کارے حالانکہ صحابت الکبار رضوان اللہ تعالیٰ عنہم اجمعین قدمن پہتے آئے سان اک صحابی کرن بیان سو سانا زور پہم پاکن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم چھو مجلس مز آت سفر سوئی پہت کین جت سے کرے ہو یارا واپس وال واپس ایم دو بیسے چھو سفر زرائی میتی
يكاز مدى بن واپس وال برو كيوس يوتان يقفل عشنش وال ام كرمي آلو دبنم تشيم سجق بروغا رسول كريم صلى الله عليه وسلم يشاي نافرماني لا تقدموا بين يدي الله ورسوله ما بكيو برو اخ رب سنس نشيئتس كاجب ساريك وبيترين نسيت كتاب كلام نسيت شو فإن خير الحديث كتاب الله أم قد ما ساريك وسيم كلام أم كلام موجود آسنا قد ما ساريك وسيم كلام زندگي هند كاميابي خط بي ما ساريك وات تامي وات بات يل وات واجه آس کرن آمد يميك علان آس آمد ازدهان دربشان جناب محمد رسول الله صلى الله عليه وسلم اگر توي پت آلہ جوش پتناش مسجد المتوازد تي مسجد الموازن تي مسجد المولوی تي امام تي خطیب تي يستن دو رار مسجد مزي دوان اگر يگو پیش قدمی کرن خدا است محمد عربی علیہ الصلوۃ والسلام ناکامی اس کے نزدیک ہوگی یہ کامیاب نہیں ہوگا بظاہر باعث تمس اے ولاز گام زوٹا اس بلان ولاز محل زوٹا اس بنان مگر تمش ناکامی تمش نی کامیابی والله العظیم چو کامیابی يس ربس نزدیک يس ربس پت پت پاکی يس اتباع کر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وشو اے کوئی کی عظمت ہوئلتا آسا تو اے چنسار بھی بوزمت جنگ بدر پت سب دیو جنگ احد میدان احد یم گمیت چھے عمرہاس حجس تمن پہ یاد آز دش موجود سو احدک میدان تچوان وشن اود کس میدانس اندر سب جو دوی مارک کفارن تو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بدر میدان چانا مشکل گسن وچن سچ دوری پام یل مکہ المکرمہ پر مدینہ تو طیبہ اس کن چ تارن یہ چھ تھوڑا ہنا منزس یول اگر امسا کی وشنی تو وشن ویل مدین چھ واتن پچھ مشکل واپس ان بدر یہ چھ دوری پہا اد برعکس یل مدین واتن مدینہ چھ نزدیک احدک میدان اور چھ گسن اڑ بچیر سن جگر کرہ نماز تم چھ دفن تچ قبر یم مدفون چھ امت کرن دفن چھ امت کرن تم صحاب يم شهادت ساي واتنان اوهد كس ميدان السندر يتم شفيق پتروس رسول كريم صلى الله عليه وسلم يم اس متعلق اسو مشمو دي تم ساو جگر مبارك کرن تم ساو چشمان مبارك کرن بحرال آتمل چو مصعب بن عمر رضي الله تعالى عنه يوز غنيوك دائي مدينة طيب آس کن سوزمد رسول كريم صلى الله عليه وسلم بحرال اڑ بوئی سن جگر یل مدینہ واتن تمن مسجد نووی کے نماز کو زیادہ تڑپ واتن اس کر گسو اوہد کس میدان اس وں گیا ٹھیک کیا ہو جو تتن میز تلی تم میز سید گس نہیں کی تم میز سید گس نہیں کی سچ سن ایک وات نہیں نفع نہ ایک وات نہیں ہے یہ گئی سن میز حجرہ اسود اس متعلق جو آمد جدی قیامت کے دو گواہی مومنن متعلق يمو كرمتا بسم الله الله بو آت متعلق آئے عظمت بیان کرنے مگر عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ يم گئے آت کا آت سجل اسود اس بروکن کھڑا اے حجر اسود نچو چتا نفع واتنا ان اختیار نچو چتا نقصان واتنا ان اختیار اگر نچو نشو ایتت پنن دست مبارک توت تلت پڑو متاسے بسم اللہ یا اللہ اکبر رسول کریم صلی اللہ علیہ وسلم زہوی کرین یکم پھارو کے رضی اللہ تعالیٰ حالانکہ امی سوچ سون تواب شروع گا سا حالانکہ ونچ آمد یہ جنت اندر قیامت اننا اس کے برعکس احد کے میدان میں اسی سرزمین کی مٹی میں مدفون وہ میرے صحابہ
میرے میانن چشمن ان شہجار مگر واللہ لدی وہ مٹی نفان نقصان ہتن سا واتن آئیت وہ بہرحال ہل تو واتن چو اچھو نزدی کیس گسن احد کس میدان سندر ہم سن ٹراول وال بوئی جگر کار کرنک برکت رب العالمین یم آج دور عمراس اللہ تعالیٰ کرن تہن سری دعا قبول ماشاء اللہ آج صبح درو سون استاد محترم سون جگر بوئے منظور احمد گورکھو حفظہ اللہ واتنس بصیت السلامت تم سن تم باقین سات انسان اس واتن نزدیک نیرن واجی اک میں ہم شیر تو باقی اللہ تعالیٰ واتن انسانی صحت سلامتی سان اس کرن حج بیت اللہ اس کرن زیارت بیت اللہ کرنائن زیارت مسجد نبوی صلی اللہ علیہ وسلم اوت وات جوس نزدیک آت اوہد کس میدانس اندر گئی مارک سبدن کفارن تو صحابن کفارن تو صحابن رضوان اللہ تعالی علیہم اجمعین امام سنن ابو داود حدیث نمبر زساز شاہت دوہر صحیح البخاری ترساز تو کنتو جی اتھا چو امام بخاری ننمود دبن یل اوڑ وائد صحابہ اچن بین چو کفارن یا مارک مقرر کرن ایتی چو بال ٹھنجہانا آز دیوانا ہائی اوہد کس میدان اس عظمت آج دی ہے یارو شوہ یہ اوہد میدان بال وچھل پنن ساتھین سفر کرن کرن اپر سفر کرن کرن اپر فرمیو یارو اوہدک مرسول کریم سوئی صلی اللہ علیہ وسلم سوئی یہ تو یوت نہیں آرہو یہ یوت چنا سید محبت کرت آت اوہدے کس پہاڑا سوئی چو محبت کرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایتی چو تیلی آنا آت آج سب بون وسلم آج چیزا وصول بون آسن سا باسن مگر یل توی سان سودا شد وری پاد گشو تم دو سی ٹیری تھزی پا آج پیٹ کری پنسا صحاب مقرر رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمویت جبیر بن موت جبیر بن عبداللہ بن جبیر سنیس کمانڈری اندر عبداللہ بن جبیر سگو کی من پنسان نفرن کمانڈر توی کشوت پاڑی پیٹ اوش لڑو بن کفارن سوئی جنگ سب دی مگر توی زون واپس توی روزو اتی روش دری توی چو مقرر کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان رائی تمونا تحفظن تیر فلا تبرہو مکانکم آدھا اگر اس کفار شہادت ازوات نائن اگر سانی لاش جانور پن نو تونتیو سوئی تلن تمن مال تیو وچی جاؤ چشمو تیو وچی جاؤ چھو مگر پہاڑ تروی جاؤن یہ در تروی جاؤن یہ تستوی مقرر چھو کرن رسول کریم صلی اللہ علیہ وسلم وَإِن رَأَيْتُمُونَا اگر توی وچو حزمن القوم وَأَوْتَانَاهُمْ فَلَا تَبْرَهُونَ اگر توی وچو کفار شکل دیوار توی دب و دل ہے وینگسو مسلمان انساری ہے جنگس من پشو رسول کریم صلی اللہ علیہ وسلم توی دب وینگسو ساری نہ سادن ہی جون اگر توی سادن آئے وہ رسول کریم صلی اللہ علیہ وسلم توی لے کنا فرما رب العالمین چھتے حکم یون کر گئے عبداللہ بن جبیر انی پنی آر سوئی خوش ات اوہد کی پاڑی پیٹ روش دریگ لوج کری کفار تو مسلمان آئے کفار آئے حمل اس مسلمان رائے دفاع اس کفار آئے حمل اس مسلمان رائے دفاع اس لڑوئی سب جے مسلمان آئے مسلمان گئی گوئل کفار سب جے مغلوب یمن باشو اس مارے کفار ہوئیت سالن سارے ہوئی کفار ہوئیت بالو پیٹ سالن کفار ہوئیت مکس کن واپس ہون اے مسلمان واتنائن سارے نہیں کرن قتل مسلمان سب جے مغلوب پہاڑی ویل چھو اچھن تماش تیون پیون کارن بانچو لڑائی صحابو ہم چھو ہوئی تیو اچھن ہم چھو پہاڑ اس پڑھو اچھن مسلمانو ہوت مالک گنی مجمع کارن
مسلمان ہو تو مال غنیمت جمع کر بغا وے مکلے سمرایو سا پہاڑی پر یم ساتھی کے تم چ وشن تم وے اکھے کس وانے لڑائے مکلے ہے لڑائے مکلے ول سا اس گسو است سادہ مسلمانن مال غنیمت واٹنس یعنی اس کفار او مال سن تروی مدان اسما سید مسلمان او واٹول ہمو جس کرے پان ہویا کے هي ولو سي استسادة استقاسو مسلمان هي من صحابن سويت مال جمع كارنس يلمو بانوي ون جبير بن عبد الله بن جبير يسمن كماندر اوس انتم غير منا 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 دبيس كاز دبنا غاشو حكم يوتانا آلو كارس رسول كريم صلى الله عليه وسلم توتا هكو نيز واپس توتا هكو نيز واپس عبد الله بن جبير لوگ یمن ون کمانڈر ہے توئی کت پڑ گسو واپس اس نے جو آمد واپس گسن اجازت آج کت پڑ نیرو اس بنو نا فرما رسول کریم صلی اللہ علیہ وسلم انا سایتم تو چھو نہ یاد تو گوا مسجد دے پان وے لگم باز بوئسی کرن هر اياسا اوي جنگستا يوس ماركستا اشوز روش در يل يل جنگي مقلو يل ماركي مقلو اسكت پهاڑي پر بيهون وار سمجز يم پام دیور يم دپن هر يم چونن صرف قرآن تو حدیث هر يم چو صرف دپن اسلام چو اورجنل قرآن تو حدیث اوي تابع چو اجتحاد اوي تابع چو قیاس تو باقی سوری نس گڑیوک مزدر چو شریعت اسلام قرآن اور دویم چو سنت متحر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمز ترائی وشو ناکیمی کت پوئی پا زنائی سب کوتا ایت نماز پا پا دوستانی کوتا تحجد پرن قرآن مجید من حل عطا کا حدیث الغاشیہ وجوہ یوم ایزن خوشیہ آملتن الله اكبر دبن عاملت الناسب عمل کرن وول کر کر کے تھکتا ہوگا یا اس تیز عمل کرن یا اس تھکن تو بے اس کنٹینیو کرن تھکاوٹ اس کو عمل کرنے میں رکاوٹ بننے بنتا ہوگا تسلا نارن رب دبن توت گش کو نارن حامیا اچھی ہوئی دلیل ہم چھ کمانڈری پڑ روش ہم چھ روش روش در اول جنگ مکلو پانوائی بس ہے ولیوائی اشت سمراو مال اشت سم سادو مال گنیمت اس عبداللہ بن جبیر لوگو گواند انا سایتم تو گوا مشید اشوام دواند توتا ویزیون پہاڑی پر یوتا نوینو رسول کریم صلی اللہ علیہ وسلم ہمو کر اجتحاد ہمو کر پانوائی باز دب گیا یہ کیا چھو سمائی وانند یوں وقت درائے سجی صحاب وی تیلی پیڑ بول مسلمان سادر مال غنیمت جمع کر ایت روی دوائی یمن ما چو علم گوب جی بیاخ لڑوئے اگر علم گوب آئی سے عبداللہ بن جبیر در پہ یمن آتو تو ایک کچھ سلیو خالد بن ولید اٹھو پہنچ کی مگر خالد بن ولید سنچن پاتا رضی اللہ تعالیٰ اس کو کچھ امدو کفار انسو یل خالد بن ولیدن وش ہے صحاب وش تیلی پر بون ایت روی دوائی تمن یک دم دوان ہم لو دوائی کرنے تی شہی ایمین یک دم ہم لو دوان صحابن یم پیٹکن ہو جو تا یم پنسا ہوش تو تا ہشم دیوار او تا ہکن کفار اپوار حمل کرت مگر خالد بن ولید چھو نظری یہ چھو نظری کموئے چھو فوصل تیلی چھو بنکن خالد بن ولید حرکن چھو عبداللہ بن جبیر صحابی تو باقی یار یہ منچن پاتے پہتی چھو عبداللہ بن جبیر یہ دفن ہے کیسا نصر سچا حمدان پٹی نظر تروئے سار سی عالم تار یہ گو صدی تار عبداللہ بن جبیر چھو مشہور صحابی رسول رحمتن صلی اللہ علیہ وسلم یہ گو اولیاء کرامن سردار صحاب گئے اولیاء نے ٹاپر
مگر أمس ولي الله عبد الله بن جبير چون پہاڑی پٹ پاتو سدا بينا تل ہمن سات جناتو مانو یارو آکو گیا وے اچ ون مت رسول کریم صلی اللہ علیہ وسلم دویم چ پنے تے اکڑا بن کرے چ عبد الله بن جبير سانی صدق ہمن ما چ پاتا يوم وش يك دمت غاي بون وش هر كان رويد دهاي عبد الله بن جبير دراونا رضي الله تعالى امرت بانا سيد بي دو مگر خالد بن وليد آو رضي الله تعالى انو يك دم حملي هات پانن سپا هات آو سو يك دم کرن دوان حملت دو ويا شهيد کر وان چو پہاڑی پر خالد بن وليد رضي الله تعالى در مقلو در يل مقلو امي تيلي پكوت حمل کرت خالد بن وليد رضي الله تعالى عنه حمل آو يوت کرن دندان مبارك شهيد رسول کریم صلى الله عليه وسلم اور کرک سای دل اے یارا کو چھونا اس کر حفاظت محمد کیوں ہوا یہ کیا جگو یہ نبی کو زخمی صلى الله عليه وسلم پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلم سشکرک نیرت کیف تفلحو قوما شجو نبیوں میں یہ قوم کیسے کامیابی کامیاب ہوگی انہوں نے محمد عربی صلی اللہ علیہ وسلم کے دندان مبارکوں کو شہید کر دیا یہ سشکرک نیرت یوس پیغمبر صلی اللہ علیہ وسلم ربنا اس دفن وما ارسلناک الا رحمت اللل یہ قرآن مجید قرآن مجید چو صحابہ آئے ہے يمن مشرکان متعلق کریو دعا رحمت دعا کو رسول کریم صلی اللہ علیہ وسلم پیغمبر اعظم چ ذات مقدس ابو جلال رٹ قاب جس قاب قاب جلاب جلاب قران مجید دپن ام پت کرن دعا اے عرش کیا آغا اے عرش اس پر بہنوان آغا اگر اش غلط کوٹن برسا وہی کنی اگر غلط چھ رسول کریم علیہ الصلوۃ والسلام نعوذ باللہ تل کہ سب نشازاد پوزیور کوسوس محمد عربی صاحب قاب کی سانس اندر چھ قاب کی جلال تھاپ کر دو ابو جہل دعا کر رب گوس نا امی ساتھ کنی برساو ربن دو قران مجید اندر بھاس برساو ہا کنی مگر تو ذات چھت وما ارسلناک الا رحمت لل مگر آز کر صحاب و سکوم يم سود رحمت والس پیغمبر است تل دهانی مبارک نیرت کیف تفلحو قوما شجو نبی ہم ایو تو نا گشو کامیاب تو ہا کہو محمد عربی صلی اللہ علیہ وسلم دندانی مبارک شی کس لیے ہوا سبب کیا بنو سبب بنو یل صحابہ جترو نبی سن فرمان صلی اللہ علیہ وسلم ناکامی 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 احد کے میدان میں اتنے صحابہ جدا ہوئے مصعب بن عمیر جدا ہوا اپنا چچا محمد عربی صلی اللہ علیہ وسلم کا جدا ہوا وجوہات کیا بنے وجوہات بنے تمو ترو اکلٹ فرمان محمد رسول اللہ اوے دو رب لا تقدموا بین یدی اللہ ورسولہ وشو صحابہ عمل نمون وشو اول اس قدمس قدمس پہ صحاب پت پت پکن رسول کریم صلی اللہ علیہ وسلم ربن جدک انام اقرام ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ یشو صحابی رسول صلی اللہ علیہ وسلم ابس کرن دو تکلیف اوش دا پن یوس آخری تکلیف مگر امام مسلمن چھن لکمن یوس آخری تکلیف تم چھن لکمن یا تاتی ہے ایسا چھو تکلیف تکلیف کرن زیادہ ام ترو پن زوجا سنج کھنے اندر کل تکلیف بھجو ابو موسیٰ اشعری صاحب گاش یلیمز گاش آو انج خاندار نچوج ودن کرک نیر اللہ اہل حدیث اسا ون اہل حدیث پانس اہل حدیث شیس ونن مگر شیس دکانن پہ ون شیس بازرن مز ون شیس سری رفل دین وز ون وار بوز زو ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ سن خاندار نچوج کرک نیر اگر وشنا سو امام مسلمن چ صحیح مسلم اندر ون أمي سج ودن كرك زور نير ابو موسى اشعري دبن نوس نيم هوش كم هوش ام سا يل مي مي تي مي خاندار سج ودن كرك نير زور چلائي وو وو چلائي مي سبوز مگر مي اس سقدم سات كات كرنس
هاي لقى أبو موسى أشعري سنس تد محبت رسول صلى الله عليه وسلم أبو موسى أشعري دفن مياه ووش هوش العام مرد قول باني خانداري أمس قوس خدمت کر أمس آت باني خانداري دفن قولي أدرم مياه باني خانداري دفن مياه مياه نزاوجا بوشس تاملش بوشس تاملش بري بوشس برات کرن تاملش چاکورو أمس خانداري لجوان لخاندار أم أبو موسى أشعري آخر میں کھونی مز روٹو مطلب گونا مفہوم ہے بھئی چوئی خدمت اوسس کرن تو پنس نا یل میں بیل بھئی داج سوچ بیوش اتنس گاسون چا تجھے ودن کراکی نیر چا جتا کراک دنو پنس ادوائی کیا آج سکے چانے محبت میل چا وچی تو پنس نا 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 برات کا رسول کریم سرطم تمن زنین نش يم تقليب ويجي ماس خنزان پلو تتن ككناد لاغن اوچي بري چنش ابو موسى الله اكبر هيت مقلو ٹائم بوانا حال تو یہ کردار کہاں ہمیں ملے گا جاؤ یہ پوچھو ابو سفیان کی بیٹی سے رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ ابو سفیان سنس کوڑ اور يمس نام اوز رملا بنت ابو سفیان تو اي زين هن وين پہ وہ یاد ام حبیبیا اوتا گیا رملا بنت ابو سفیان ابو سفیان سن لخت جگر مگر یاد پہ ام حبیبیا کیا جی چھ سوئی موچ زوج محمد رسول اللہ صلى الله عليه وسلم اس کا جاس یاد اس حاجن ہو جی کرکٹ پلیئر یاد بہرحال صبح سن میں یت گو چیر مختصر یت پر کرو اس اختتام لا تقدموا بين يدي الله ورسول اپ اللہ محمد عربی صلی اللہ علیہ وسلم کے آگے جانے کی کوشش مت کرو ایمن مساجدن چون شوب اللہ ایمن ممبرن چون شوب اللہ سانن گرن چون شوب اللہ یل اس روبزان ہون پنن پارن ہار یل روبزان ہون پنن الہ اور وط حاوزان ہون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اب دیکھو جنا امت جموعی یہ ام حبیبیا امیز گزرو مول کسوس مول ابو سفیان ایمان کس حالت سن ایمان کس حالت سندر یلی گزریو راوی کرن بیان یوئی زینب رضی اللہ تعالیٰ عنہ فرماون یا بیچ زینب بنت ابی سلمہ اس متعلق دون روایتن متعلق زینب بنت ابی سلمہ زینب بنت جہشس یا ام حبیبی اس ترین متعلق بہرحال راوی فرماون زینب بنت ابی سلمہ نیونی ہوئی فرماون توفی حین توفی ابوہا ابو سفیان زینب بنت ابی سلمہ کرن بیان فرماون بگیس تم سات تات کمرس منز دوکل یم سات ام حبیبی آس پہلون باب سبوز گزرے ہو مجھے بجو سستائی مطلب گو توجت کرن واجی اوس توجت کرن واجی اوس ایتی دبن تر دو گزرے ابو سفیان کوڑ تسان ماج ام حبیبیان انو بازر اتر مشک زائن چاہ اتر مستن جوئیز کی ناجوئیز شنا ناجوئیز سما ایک مجھتے اوئی گئے حوران وشن والا وش دبگ ہے یہ امت جو موج یہ نبی سنس خانداری صلی اللہ علیہ وسلم ام کیا جاننا وطر ام دو واللہ مالی بطیب من آجت غیر حیو میں ونن والو میں کن شکوک شبہات نظر تلن والو میں چھن اتر ضرورت میں تش پتا تب چزارن زنی یہ اتر مت چھ منا پرمت رسول کریم صلی اللہ علیہ وسلم مگر بوانو میں کیا جو انترے میں دو یتر سبنا باچو چوریم دو میں عبوز انی سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم لمراجن تو منو باللہ والیوم الاخر انتو حد تو حد لا میتر فوق سلاس اللیلیال
كونسي زاني چون اجازت كونسي مردس چون اجازت يل تمس گزر کان تري دوئي پت کیا کر سو ماتم يشو منا کرن محمد رسول الله مدب خبر سورمي دوئي ماتي کر ماتم کا اوئي اوئي مي اتر بمت صبح نساري بدب يچو اي خوشي اندو يچنو اي ماتم اگدو کیا يشو گر کنس محمد رسول الله أشن ترجيهن دون تواسن ناك أشن سواري ريت تواسن ناك هاي مات يأي دو لا تقدمو بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم وآخر دعوان الله